الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اوں مولا دے ناں نال ابتدا کہ جیندے ناویں دی کوئی انتہا نہیں۔ دوستو، اڄ میں موجود ہاں ہک چھوٹے جیہے قبرستان دے وچ، جتھاں چند قبراں موجود ہن۔ میں اتھاں ایں قبرستان دی حالت ݙیکھ کے افسوس دا اظہار کرینداں کہ اڄ وی اساں 1400 سال پراݨی صدی دے وچ جیندے پئے ہیں۔ اڄ وی ساکوں کہیں پیغمبر دی، کہیں رہنما دی اشد ضرورت ہے۔ میݙے پچھوں چند قبراں ہن، ݙو چار قبراں ہن، اور انہیں قبریں اتے اے ڄال دا درخت تھیا ہویا ہے۔ تہاکوں نظر آندا پیا ہوسی، ڄال دے درخت دے اتے مختلف قسم دے کپڑے ٹنگے ہوئے ہن، مختلف کلر دے اور مختلف چیزاں ٹنگیاں ہویاں ہن۔ انہیں دا کیا مقصد ہے، اے کیوں ٹنگیاں ہویاں ہن، اے اللہ بہتر ڄاݨدے۔ اور انہیں قبریں دے نال چند پتھر وی رکھے ہوئے ہن۔ اگر تہاکوں میرا کیمرہ ݙکھا سڳے، اے سارے پتھر، انہیں اتے لال رنگ ملیا ہویا ہے۔ اے رنگ کیوں لڳیا ہویا ہے، اے وی اللہ بہتر ڄاݨدے۔ لیکن اے چیزاں ݙیکھ کے افسوس تھیندے کہ اڄ دے دور دے وچ وی اساں جیکوں سب کجھ معلوم ہوندے ہوئے 1400 سال پراݨی صدی دے وچ زندگی بسر کریندے پئے ہیں۔ اتھاں مختلف چیزاں ٹنگیاں ہویاں ہن۔ ایݙے ݙیکھو، مختلف قسم دے کپڑے ٹنگے ہوئے ہن۔ اے چیز ہک، اے جانور دی چمڑی ٹنگی ہوئی ہے، کوئی لیلا ٻکری وغیرہ دی اے چمڑی ٹنگی ہوئی ہے۔ میں اے چیز ݙیکھ کے بڑا پریشان تھینداں کہ اڄ وی اساں اوں پراݨے دور دے وچ جیندے پئے ہیں۔ میݙے نال ممتاز احمد موجود ہن۔ ممتاز احمد وی کجھ ڳالھیں تہاݙے نال شیئر کریسن ایں حوالے نال۔ جی ممتاز بھرا۔ جی سئیں، بالکل، اے مال دی چمڑی بالکل ٹنگی کھڑی ہے۔ لوک اتھاں آندن، ذبح کریندن تے ثبوت اپݨا ݙیندن کہ واقعی اساں بھئی اتھاں مال ذبح کیتے۔ ثبوت ݙیوݨ دی کیا ضرورت ہے؟ میݙا اتے والا سئیں ݙیہدا کھڑے، سب کہیں پتہ ہے پیا کیا لوک کریندا پئے، کیا بندہ کیڑھا کریندا پئے، کیا نہیں پیا کریندا۔ اے ضرور اتھاں لازمی جیڑھے لوک آندن، اے اسیں ذبح کیتے سے، اے چمڑی ٹنگی ویندوں، اے سری ٹنگی ویندوں، اے کوئی شے ٹنگی ویندوں، اے کپڑا ٻدھی ویندوں۔ انہاں دی ضرورت کائنی، میݙا مالک اتوں ݙیہدا کھڑے بھئی کیا کریندے پئے، کیا نہیں سے پئے کریندے۔ انما الاعمال بالنیات۔ اعمال دا دار و مدار اساݙے نیتیں تے ہوئے۔ اساݙی نیت کیا ہے؟ اساں کیڑھی نیت نال صدقہ کریندے پئے ہیں، خیرات کریندے پئے ہیں، کہیں غریب مسکین دا حق ادا کریندے پئے ہیں، او اللہ بہتر ڄاݨدے۔ لیکن میکوں اڄ تک اے ڳالھ سمجھ نہیں آئی۔ میݙی عمر اڄ 24 سال تھیوݨ آلی ہے۔ میں 24 سال دا ہوندے ہوئے اڄ وی 1400 سال پراݨی کہاݨی ݙیہدا پیاں۔ اور اے بدعت دا سب کنے وݙا معیار ہے، جیڑھا اللہ کوں چھوڑ کے، اللہ تعالیٰ دی ذات کوں چھوڑ کے اساں لوگیں دے پچھوں بھڄ پئے ہیں۔ ہاں، میں منینداں اللہ تعالیٰ دے برگزیدہ بندے آئن ایں دنیا دے اتے، انہیں اللہ تعالیٰ دیاں عبادتاں کیتن، انہیں اساݙے آلی کار درختیں اتے کپڑے نہیں ٹنگے، انہیں اساݙے آلی کار درختیں اتے کوئی جانوریں دیاں کھلاں یا جانوریں دیاں سریاں نہیں ٹنگیاں۔ جانور ذبح کر کے اساں ہک پیغام ݙیندے ہیں کہ اساں اللہ تعالیٰ دے ناں تے خیرات کیتی ہے۔ اے خیرات اساݙے گھر دے وچ وی تھی سڳدی ہے، اے خیرات کہیں مسجد دے وچ وی تھی سڳدی ہے، اے خیرات کہیں بارگاہ دے وچ وی تھی سڳدی ہے۔ لیکن افسوس دا مقام ہے، میݙی ویڈیو ٻہوں سارے لوگیں کوں کڑوی لڳسی، ڳالھ کڑوی ہوسی۔ میں انہیں لوگیں کوں صرف ایہو پیغام ݙیساں، میکوں کہیں دی ذات نال کوئی غرض نہیں۔ میں صرف ایہو کجھ ڄاݨداں کہ میݙا اللہ پاک ہے، میݙا اللہ واحد ذات ہے، او جو چاہے کر سڳدے۔ اساں اوجھریاں ٹنگوں، اساں جانوریں دیاں کھلاں ٹنگوں، اللہ تعالیٰ ساکوں جتنا تکلیف ݙیوݨی ہوسی او ݙیسی۔ اللہ تعالیٰ ساکوں تکلیف کولوں بچیسی تے اساݙے اوجھریں، اساݙے کجھ نال نہیں بچدا۔ بالکل اساں اگر دنیا دے وچ کامیاب تھیوݨے تے اچھے اعمال کروں۔ اچھے اعمال اے اوجھریاں ٹنگݨ نال نہیں ہوندے۔ اچھے اعمال کہیں درخت دے اتے ساوا کپڑا یا لال کپڑا یا کالا کپڑا ٻدھ ݙیوݨ نال نہیں ہوندے۔ اچھا اعمال ہک چادر سٹ ݙیوݨ نہیں ہوندا۔ کیونکہ جی دوستو، اے ہک جانور دی سری ذبح کیتی ہوئی ہے۔ اے جانور کوئی ٻکری یا لیلا ہے، باقی اوندی نال کھل ہے۔ میݙا کیمرہ اتے نہیں پہنچ سڳدا پیا کیونکہ اے جیڑھی سری ٹنگی ہوئی ہے جانور دی، اے کافی اچی ہے، ایں واسطے میں کیمرہ ٻہوں مشکل نال پہنچا سڳدا پیاں اتھ تک۔ اور اے ڳلی کھڑی ہے، اتھاں بدبو وی ایندے کولوں مچی کھڑی ہے۔ اے کیوں لوگ کریندن؟ لوگیں کوں علم نہیں، لوگ جہالت دی طرف دن بہ دن ودھدے ویندن۔ جتھاں اساں اللہ تعالیٰ دے قرآن کولوں روشنی گھنݨی ہے، اساں اتھاں جہالت دی طرف ودھدے ویندے ہیں۔ دوستو، اے ݙیکھو، اے چند ٹھڳݨیاں ٹنگ کنے اساں کیا ثابت کرݨ چاہندے ہیں۔ میݙی ڳالھ اکثر لوگیں کوں کڑوی لڳسی، مگر ڳالھ حقیقت ہے۔ اے ہک جانور دی کھل ہے، جیڑھی درخت دے اتے ٹنگی ہوئی ہے۔ اے جانور اتھاں ذبح کیتے یا ذبح کر کے لایا ڳئے، اوندی کھل اے کیوں ٹنگی ہے، اللہ بہتر ڄاݨدے۔ ڳالھ حقیقت ہے کہ واقعی اساں اڄ کنے 1400 سال پراݨی صدی دا رواج اور او دور نہیں بدلے۔ اتھاں 1,24,000 پیغمبر ہے، جنہیں اللہ تعالیٰ دی قدرت دے کئی کرشمے ݙکھائن، اللہ تعالیٰ دی حکمت دے کئی ثبوت ݙتن، مگر اساں اڄ وی اوں پراݨے رواج اور رسم و رواج کوں نہیں چھوڑیا۔ اساں ہندوانہ رسماں نہیں چھوڑیاں۔ جی دوستو، ایݙے ݙیکھو، اتھاں پتھریں دے اُتے لال رنگ کیتا ہویا ہے۔ اے لال رنگ کیوں کیتا ہویا ہے؟ ایندا کیا مقصد ہے؟ اللہ بہتر ڄاݨدے۔ میں ممتاز لغاری کنے وی پچھداں۔ ممتاز لغاری، اے پتھر دے اُتے اے رنگ کیوں کیتا ہویا انہیں؟ میں تے یار خود آپ حیران ہاں، کیا ڳالھ ہے، کیا سمجھ میں کوئی نہیں آندی ڳالھ دی۔